پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ کشیر چھ پنہ حق آزادی ہندس حصول کس موقع پہ کار بند۔ کشیر ہند مسلہ چھ زندہ تو یہ مسلہ ہک صرف تو صرف کشری عوام چھ مرضی مطابق انزراؤن یت۔ بھارتک فاشر وزیر اعظم نریندر مودی ہرگاہ پت پیو پانچو وریو پیٹھ مقبوضہ جوم تو کشیر من غیر انسانی تو غیر آئینی پالسی ورتاوان چھ، مگر امہ باوجود چھ ماننے یوان کہ کشیر ہند مسلہ ہک صرف تو صرف کشری عوام چھ مرضی سیتی انزراؤن یت۔ مگر دوم طرف چھ بھارتی حکومت پنن مضموم پالسین مز ناکام سپدن پت اکثر پاکستان پاکستانس خلاف پروپگنڈ کران کہ سہ چھ ہندس مسلس ہر دت تو سی چھ مقبوضہ جوم تو کشیر مز در اندیزی کران۔ یل زن دنیا گوڑ دہ پیٹھے یہ تسلیم چھ آمز کرت کہ کشیر ہند مسلہ چھ اقوام متحدہ کس ایجنڈس پیٹھ موجود تو یہ مسلہ ہک رائے شماری سیت انزراؤن یت۔ بھارتی حکومت کی طرف کشرین تو بالخصوص پاکستانس خلاف دنیا گمراہ کرنچ مجرمانہ کوشش انتہائی افسوسناک تو قابل مذمت۔ افسوسناک امہ حوالہ کہ دنیا چھ مانان کہ بھارتن چھ کشیر ہند مسلہ کشر عوام چہ مرضی مطابق انزراؤنک وعدہ تہ کورمت۔ افسوسناک او کن کہ امو مجرمانہ سازشو سیت ہک بھارت یت خطس مز نہ پن چودراہٹ قائم کرت تو نہ ہیر ہند مسلہ دبائت، بلکہ مسلس تول لگنے سیت یت خطس مز غربت تو بد امنی مز ہریر سپدان۔ ضرورت امہ کت ہند کہ عالمی ادارے بروٹ کن مسلے کشمیر زمین حقیقت تاون مد نظر تو موجود وقتس مز بدہواز بھارتی حکومت کی طرف کشرین تو پاکستانس خلاف سائبر ٹیکنالوجی تو دوم ہائبرڈ ہتھیار آزماس پہ کرن بھارتس خلاف عالمی سطرس پہ کاروائی، تاز بھارت یت خطس مز بد امنی تو کشیدگی ہند ذمہ دار یم جوم تو کشیر پہ پن ناجائز قبضہ برقرار تھومت۔ دوم طرف کشور پنس زوس ٹنڈر کرت ات غصبیت تو جبرس خلاف میدان عملس مز، یل زن پاکستان بحثیت کشیر ہند مسلک فریق گوڑ دہ پہ یہ مانان آمت کہ یوتامت تو کشیر ہند مسلہ کشر عوام چہ مرضی مطابق انزراؤن یہ بھارت آسمانس آب تالتن، مگر اس ہکو نشر ہند حمایت نش دستبردار سپدت کیشرین تو اخلاقی تو سفارتی مدد توتام جاری یوتام نشیر ہند مسلہ انزراؤن یہ۔